سلام كما يعلكم خبركم تخاتلتين لومي سوني بحث سنة فرق معلتن فرقان سدالو زينا وتات وشتن وطعن حيزنا لكم قريبنا لنا مكتتالكم بخبر زعدم بيترس منكسي أرست زينا إرتراين نبرتي ريادن كبابيان بعلنا تنت بعبد حابن تنبيلهم أبزوا مأكل نتقمات وقنات كوهاب تنها حاجز يقتل الله أب وشتها قرن وطعن زنبرو أبايت الزون نزيقاتات نوغاناتهم حدقت كراي جيروم روسيان بريطانيان كورونا فيروس نمكوزار أمبيرون أول صنحا قراتات نمفقاس كم جمرا فليتان أب بوركينا فاسو بزتخايد شبرا ومتكعتات بوحدو 37 تقاتيلهم أب أمريكا تلاعيلو زلو تقاومتاتن هزباو نعبن كاب قططر وطاي بمخان حيلو نادلبن ممتو تقاليحو كما كان نايتي أب استفالي هاقرات زعموطي إيرتراوين بدمكت زكايد وطنبل بعلنا تنت نبرتي ريادن كبابيان بوغنم نبعلنا تنت بعبي حابن كم تنبلو كابت بوتاز بتحنا حبريتا رديوم نستدالو زينا وطبطاب شامت ولد كقربايو إيرتراوان نبرتي ريادن كبابيان سعود عرب نمكت نسقم بزبل تيما مبل 29 عمت بعلنا صنت ب 29 جنبوت بعاب حبن تنبيلهم اتي الممرحيتات مكل خال بدا كورونان قطعتات محبراو مرحقن بزخبر الجباب بمجدي انترنتن محبراو مرخبيتاتن 3 ساعات بقطا استمحلالفه صنبل نبهلن انبابران بهيرات إيرترا بزوكلو إيده تباو سرحات مزامرن بهلاو مسنادوتاتن دميق منبارو كافت بوتاز بصحنا حبريتا أرديوم فتصاميت قدايات إمباسي إيرترا ويزرو وين غرز غير أبز سمعتو قال أب ملع عالم زركب إيرتراوي بسنك لبدا كورونا فيروس بعلنا صنتو أب زين بور هواهو مبعالو بتحدن نمكات زلبدا زقبرو زلو عينتاون جنزباون وفياتات دما بتخالق مرآن هاجور زلو فقرن سلنا صنتن لولاونتن نزتخف لواغا زلو كبرن مخانو قليصام أبو منبر محبركم ريادن كابيان أتو عبد الرحمن إمام بوغنو كبيد واغان مسواتن زد تخفلونا صنت إيرترا نزنت إلات كعقب منتي تاريخن كبرتاتن هزب إيرترا بزقبا ناب حدث تولدتات كسغاغرن كسرصن بعتب كسرحالو كم زقبا بمغنزاب أبزق زيزي هزبن منغستنا بمكات لبدا كورونا فيروس نزل سلاسل وزلو وهد نتفتات موغيسوم بنبرتي استفلالي نوسان زوباتا زوا ماكل بمخنيات لبدا كورونا فيروس أبيتهم كوفن زبالو تسقمات وغانات كوهاب زتصنح حاجز يقتل الله أب محدار نوزبا سرجقا كاب بقدسات وغانات توفي 225 شح نعفا أخلي تعديقو نكلتا 204 تسقمات سبتسقا زوات أول لعلي 23 كونتال أخلين 47 تسقمات أتو كبراب برغتا أبز لقوصو لعلي 3 كونتال شجرتن كالما مغارتن كومون كوميتي ماي زوفي 11 شح نعفا نتسقمات تمغاريحون أب ممحدار نوزبا غزاباندا أهاز باسچيريا زركبو مع 12 زيغاتات زوفي وول لعلي 14 شح نعفاون أب تمسسال مع الله وعلوم زي كمزيلن كله أبستفلاليا ممحدار زوا مأكل سمو كتكاس زيد ليه جبار سناي نوزبا تيرافولو 5 كونتال ماشلان 10 كيلو بربرن محبر متحجاز بعلى مريم براخ 10 شح نعفا وناني فابريكا سامنا يغريتا وناني فابريكا أسمرا سامنا 3 شح نعفا وناني فابريكا أسمرا سامنا 3 شح سامنا بيت محتم HTV 360 سامنا زركبا عينتاون جنزباون دقف ببكبابيهم نزركبو تسقمات زيغاتا تعديلون أبي وشتها قرن وطعن زنورو أبايت زونن زيغاتات نوغاناتهم حدقت كراي كم زقبرو من محدارات زوباتاتن نوز زوباتاتن ناب إيرينا بزلا أخو حبريتا أفليتهم بملكع تصبصب نستدالو زينا وتحستو سامسون هايله كقربايو بمسرت حبريتا اب حز ركب بيت كريستيان سبخا غوباي دبر صحاي اب نتخل هيمانوت اب تحتيو اب زركب ابايتن زنبرو 102 تخاريتي نناي 3 ورحي تقماطيت اسمرا ويزرو ازغهاريا كسته اب بارنتو نزركب هوتيل مرحبا نستخاريو ناي 2 ورحي
ተቐማጢት ዋሽንግተን ዲሲ ወይዘሮ ዕቑባ ተስፋ ማርያም ንክልተ ተኻረይቲ ናይ 2 ወርሒ ወይዘሮ ሓዳስ ዕቑባ ጽየን ንሓደ ተኻራይ ናይ 3 ወርሒ ነበርታ ኣሜሪካን ሆላንድን ኣቶ ተመስገን ገብረ ሚካኤል ምስ ሓብቱ ወይዘሮ ኣድማስ ገብረ ሚካኤል ድማ ንሓንቲ ተኻራይት ናይ 2 ወርሒ ክፍሊት ክራይ ሓዲጎምሎም ብተመሳሳሊ ስድራ ቤት ነፍሲሄር ብላታ ተኪኤ መንግስቱ ንሓደ ተኻራይ ናይ 6 ወርሒ ተቐማጦ ኣዲስ ኣበባ ወይዘሮ ከበደሽ ተስፋ ሚካኤል ምስ ጓላ ወይዘሮ ኣበባ ዓንደ ማርያም ን4 ተኻረይቲ ነናይ 2 ወርሒ ተቐማጢት ስዑድያ ስዕድን ሩሕሴን ንትካል ዘካረየቶ ገዛ ናይ 2 ወርሒ ኣቶ ለጢፍ ጆሃርን ኣቶ ስሌማን አልመንሱርን ን3 ትካላት ነናይ 2 ወርሒ ካብ ሱዳን ድማ ነበርቲ ካርቱም ኣቶ ኤርሚያስ ቀሺ ኢሳያስ ምስ በዓልቲ ቤቱ ያስሚን በየነ ኣብ ቤት መኻ ኣብ ዝርከብ ገዝኦም ንዝተኻረየት ስድራ ናይ 2 ወርሒ ኣቶ ገብሪ ህይወት ሃይለ ምስ በዓልቲ ቤቱ ሰንበቶ ኣሮን ኣብ ቤት መኻ ንዝርከቡ 2 ተኻረይቲ ነናይ 2 ወርሒ ነባሪ ፖርት ሱዳን ኣቶ ሃብታይ ሙሳዝጊ ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ፍሮወይን ዕቑባይ ኣብ ዓዲ ኣበይቶ ንዝርከቡ ተኻረይቲ ነናይ 2 ወርሒ ከምኡውን ስሙህ ጥቀስ ዘይደለየ ዜጋ ኣብ እምባ ጋልያኖን ማእከል ከተማን ንዝርከቡ 3 ተኻረይቲ ነናይ 2 ወርሒ ክራይ ሰሪዞምሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ነባሪ ከተማ ማንሃይም ጀርመን ኣቶ ዮናስ ተስፋይ ኣብ መንደፈራ ንእትነብር ስድራ ን2 ወርሒ ተቐማጢት ከተማ ፍራንክፈርት ወይዘሮ ንግስቲ ካሕሳይ ኣብ ኣስመራ ጎዳይት ንዝቕመጣ 2 ስድራ ቤታት ከምኡውን ኣብ እንዳቦንድ ን2 ስድራ ነናይ 2 ወርሒ ነባሪ ፍራንክፈርት ኣቶ ዮሃንስ ዘራጽዮን ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ህይወት ሕደጎ ድማ ኣብ ኣስመራ ኣብ ዝርከብ ገዛውቶም ንዝቕመጣ 2 ስድራ ነናይ 3 ወርሒ ክራይ ከም ዝገደፍሎም ኣፍሊጦም ህዝባዊ ወፍያ ንመኸተ ኮሮና ቫይረስ ይቕጽል ከም ዘሎ ዕለታዊ ጸብጻብ ሓይሊ ዕማም ሚኒስትር ጥዕና ሓቢሩ ንዝተዳለወ ዜናዊ ትሕዝቶ ገረ መስቀል ገረዝጌር ከቕርቦ እዩ بمسرت اتي صبصاب سبصقا كتما تسناي 273850 نغفا سرحتنيتات بيت صحفات من محضار الزوبا منصورة 27799 نغفا من محضار كبابي مقاودة 14000 نغفا من محضار كبابي قولها 6000 نغفا من محضار كبابي تنشاي 5309 نغفا بيت كريستيان قدوس جيرجس تنشاي 11 نغفا من محضار كبابي فامكو 10 نغفا من محضار كبابي عد بزاقي 11 نغفا دنبا قعوف 5 نغفا عنا قدر ما 3 نغفا اب حساب هاقراو بانك اتاو غيرام بتماساسالي عد خبلو 10 نغفا من محضار كبابي ترائمني 11 نغفا كساد دعرو 14 نغفا عد بزحنس 12 نغفا طالا 3500 نغفا غزالامزا 5 نغفا عد لوغو 3 نغفا إلابا 3 نغفا سبجرادين إلابا 10 نغفا عد نهباي 1187 نغفا عد قبراي 5 نغفا سبتكالات الزاول 3 نغفا سبتكالات الزباد دوبار بادما 1900 نغفا وفيام إذا كم زيلن كله هوتيل حملاي دسيت 5 نغفا محبر متحجاز بال مريم كبابي مسلام 3 نغفا محبر متحجاز برثانتي عد حوشة 3 نغفا محبر متحجاز قصانت 3 نغفا كيوسك السمرت عنده 3 نغفا انداوركي دادميرا 3 نغفا فرامينتا رويال 3 نغفا محبر متحجاز ابن قبر منفس قدوس اخريا 11 نغفا ديف كافي 11 نغفا محبر متحجاز قدس تسلاسي عداقة حمص دما 500 نغفا أبركي تمالو بتوسخي من محضار كبابي قولان الزوبا منصورة 3 قعن 5 كونتال أخلن من محضار كبابي دنب قعف دما 10 قعن تمسس الإعلامة لقيسام ኣብ ንዞባ ገልዓሎ መምሕዳር ከባቢ ባዳ ብውሕጅ ተባላሽ ዝነበረ መእለይ ውሕጅ ብህዝባዊ ፍራታት ይጽገን ኣሎ እቲ ካብ ከፈሳታት ብዝወርድ ውሕጅ ሕርሻታቶም ዘስትይሉ ዝነበሩ መእለይ ውሕጅ ኣብ ሂወቶም ዓብዪ ጽልዋ ስለ ዘለዎ ቅድሚ ክራማትን ምውራድ ውሕጅን ንምዕራዩ ተበግሶታት ወሲዶም ይነጥፉ ከም ዘለዉ ኣመሓዳሪ ከባቢ ባዳ ኣቶ እድሪስ ዑስማን ሓቢሩ ተሳተፍቲ ብወገኖም ብዓቕሞም ዘሰላስልዎ ዘለዉ ዕማም ቀሊል እኳ እንተዘይኮነ ኣብ ሕርሻታቶም ተፈጢሩ ዘሎ ነቕዓት ግን ልዕሊ ዓቕሞም ኮይኑ ስለ ዘሎ ብናይ ዶዘር ሓገዝ ክግበረሎም ሓቲቶም ኣብ ምምሕዳር ከባቢ ባዳ 1900 ሄክታር ዝሕረስ መሬት ከም ዘሎ ሰነዳት ንዞባ የመልክት ዝኸበርኩም ተኸታተልቲ ቀፂሉ ዝቐርብ ዜና ወፃኢ እዩ ንምክትታልኩም ደጊምና ብኸብሪ ንዕድም
بدرجة عالم تقلال بكورونا فيروس نايستلفو قطري لعلي 6.2 مليون قطري زموت دما 374 شح كم زبط حياه بزقلات زلو بتي لبدا بزل عالمتن بالوتا تصلين كاب زركبا هاجرات روسيان بريطانيان نتي لبدا نمكو صار امبيرانو نصنحا هاجراتات نمفوقاس سغمتات كوسدا كم جمر افليتان መንግስቲ ሩስያ ኣብታ በቲ ለበዳ በቀዳምነት ባልታ ተጸልያ ትርከብ ከተማ ሞስኮ ንልዕሊ ክልተ ወርሒ ኣጽኒዕዎ ጸንሐ ናይ ምንቅስቓስ እገራታት ብምፍቃሱ ነበርቲ ኣብ ከባቢ ኣባይቶም ወጽኦም ክንቀሳቀሱ ፍቂዱሎ ብዘይካዚ ማእከላት ዕዳጋ ማለት ሾፒንግ ሞልስ ትካላት መሕጸቢ ክዳውንቲ ቤት መሸጣ መጽሓፍትን ካልእ ንኣሽቱን ማእከሎትን ትካላት ፖሊሲታት ማሕበራዊ ምርሕሓቅ ብዘኽብር መዳይ ክኽፈታ ወጢኑ ከም ዘሎ ምህላው መንግስቲ ሩስያ ብ31 ግንቦት ኣብ ዘውፅኦ መግለፂ ፍሊጡ بتقلال بروسيا مستي عبد زحلف 24 ساعات تمزجبه لعلي 9000 ملكفت دميركا بتقلال لعلي 450 شح سبات بكورونا فيروس تلغيفهم يركبون منجس بريطانيا بوغانو كما أكل عن بيروت صنحة جراتات نفقاس وصل زلوا سجمتات كاب أبيتهم كوتو زي تفقدلهم كورونا فيروس بقدامنا زاد قعم أرجعينن كالوت وشتاو حمامات زلهم زيجاتاتن كاب أبيتهم كوتو كفقدلهم مقان حبير الله بمسارة معكنا زينا بريطانيا بزحلف سالستي أبتا هاجر بزتمزجبه العلمة المقت بأشعة زغطورو أب جماعة بحرن حزبي مزناقعي مأكلاتن بمتقاب نتنبيرو زلو ناي محبرة ومرحة بوليسيتات زت حسو قمتات كم زو وصلوا عن التيران انتقونا جن كيلاتات تعنا أبتا أستات عسران كل 275 شح ملكفتن لعلي سالسان شمون تنشح موتن تمزجيب الله تركب بريطانيا لبدا كورونا فيروس جنا أبد تحت قدر سلزياتوه زيجاتات تنقاطاتهم كحيلو يصوع اللو بخال وجن عبد دوب أمريكا قطري بكورونا فيروس تلفون ناب أستات 879 شح كم زعرجن لعلي 4 شح كابهم دما كم زموتون زنت صورت أبصابات مبزحتو كابزي أبتا لبدا كورونا فيروس كاب قطر وصاي بمخان بالعلم متن زسفح فحلا زلو برازيل استمزجب مخان يملكتهم برازيل قطري بكورونا فيروس تلفون ناب لعلي 510 شح قطر زموت دما ناب لعلي 29 شح كبير يركب ኣብ ቡርኪና ፋሶ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕታት ብውሕዱ 37 ከም ተቐትሉ ንሰመዝ ዝጸጥታን እሙናት ዝብልኦም ምንጭታትን ብምጥቃስ ማዕከና ዜና ቃልሐን መንግስቲ ቡርኪና ፋሶ ብ31 ግንቦት ዘውፅኦ መግለጺ ኣብ ምብራቃዊ ሸነኽቲ ሃገር ኣብ ሓደ ዕሙር ዕዳጋ ከብቲ ብዝተኻየደ መጥቃዕቲ ብውሕዱ 25 ሰባት ከም ተቐትሉ ኣብ ተመሳሳሊ ዕለት ኣብ ሰሜናዊ ሸነኽቲ ሃገር ኣብ ልዕሊ ዝተዋፈሩ ኣባላት ጸጥታ ብዝተኻየደ ናይ ሊብያ መጥቃዕቲ ድማ 5 ኣባላት ጸጥታ ከም ተቐትሉን ልዕሊ 20 ካልኦት ከም ዝቆሰሉን ኣፍሊጡ እቲ ናይ ሊብያ መጥቃዕቲ ብሰንኪ ተኸታታሊ መጥቃዕቲ ንህይወቶም ብምስጋእ ኣብ ጊዜያዊ መዕቆቢ ተመዛበልቲ ተዓቂቦም ንዝርከቡ መሰረታዊ ጠለባት ኣብ ልዕሊ ዘመላልስ ቃፍላይ መካይን ከም ተፈጸመ እዩ መንግስቲ ቡርኪና ፋሶ ሓቢሩ ዛጊት ናይቲ መጥቃዕትታት ሓላፍነት ዝወሰደ ኣካል የለን እዚ መጥቃዕትታት እዚ ምስ ሽበራውያን ሓይልታት ኣልቃዒዳን ዳዕሽን ጥቡቕ ምትእስሳር ዘለዎም ዕጡቃት ሓይልታት ኣብ ቡርኪና ፋሶ ንዝፈጠሮ ጸጥታዊ ውድቀት ዘመልክት ምዃኑ እዮም ምስቲ ዞባ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሩ መንግስቲ ቡርኪና ፋሶ ነቶም ሽበራውያን ሓይልታት ንምድምሳስ ካብ 2017 ኣትሒዙ ኣብ ውሽጢ ዶባቱን ምስ ሰራዊት ጎረባብቲ ሃገራትን ብምልፋን መጠነ ሰፊሕ ወታደራዊ ወፍሪ ኣብ ምክያድ እኳ ዝርከብ እንተኾነ ዛጊት ግን ዝተጓናፀፎ ድሙቕ ዓወታት ከምዘየለ ይሕበር ኣብ ዝሓለፈ 5 ዓመታት ኣብ ዞባ ሳሕል ዝንቀሳቐሱ ሽበራውያን ሓይልታት ብዘካየደው መጥቃዕትታት ብውሕዱ 900 በርጌስ ዜጋታት ከም ተቐትሉን ልዕሊ 860,000 ድማ ኣደዳ ስደትን ምምዝባልን ከም ዝኾኑ ጸብጻብ ሕቡራት ሃገራት የመልክት ኣብ ኣሜሪካ ኣባላት ፖሊስ ኣብ ልዕሊ ሓደ ጸሊም ዜጋ ድሕሪ ዝወሰድዎን ህይወቱ ዘሕለፈን ገነጻዊ ስጉምቲ ዝተበገሰ ዓሌታዊ ኣፈላላይ ከብቅዕ ዝጽውዕ ተቃውሞታትን ህዝባዊ ናዕብን ካብ ቁጥጥር ወጻኢ ብምዃን ሓይሉን እናደለበ ብምጽኡ ምምሕዳራት ክፍላት ሃገር ኣብ ጎደናታት ዓበይቲ ከተማታት ሰራዊት ከዋፍራ ህጡጥ ናይ እዋን ሓደጋ ድንጋገን ሰዓታት እቶቶን ክውጃ ኣገዲድዎን ከም ዝርከብ ተቃሊሑ እቲ ብ27 ግንቦት ኣብ ከተማ ሚኒያፖሊስ ዝተበገሰ ህዝባዊ ተቃውሞታት ነዊሕ ከይጸንሐን ናብ ህዝባዊ ናዕቢ ብምዕራጉ ኣብ መንጎ ሰልፈኛታትን ንምብታኖም ዝተዋፈሩ ሓይልታት ጸጥታን ግጭት ከም ተወልዐ ይፍለጥ ኣብዚ ትማሊ 31 ግንቦት ንረብዓይ መዓልቱ ቀጺሉ ዘምሰየ ህዝባዊ ናዕቢ ኣብ ዋሽንግተን ዲሲ ኒውዮርክ ካሊፎርኒያን ዝርከበን ዓበይቲ ከተማታት ሃገር ህዝባዊ ናዕቢ ከም ተላዕለን ኣብ መንጎ ሰልፈኛታትን ሓይልታት ጸጥታን ግጭት ከም ተወልዐን ተቃሊሑ ሰልፈኛታት መካይን ከም ዘቃጸሉን ኣብ ልዕሊ ትሕተ ቅርጺ ዕንወት ከም ዘውረዱን ኣብያተ ጽሕፈት ፖሊስ ዝርከቦ መንግስታዊ ትካላት ከም ዘዕነውን ተሓቢሩ ኣብ መብዛሕትአን ህዝባዊ ናዕቢ ተላዒለን ዝርከብ ከተማታት ሰዓታት እቶቶ ተኣዊጁ እኳ እንተሎ ሰልፈኛታት ግን ነቲ ትእዛዝ ብምጥሓስ ተቃውሞም ክገልጹ ከም ዘምሰዩ ዘነጸሩ ጸብጻባት ንምብታኖም ፖሊስ ዘንብዕ ጋዝን ናይ ፕላስቲክ ጠያይትን ከም ተጠቕሙ ኣረድዮም
ፖሊስ ብኣማይት ዝቁፀሩ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተው ዘመልከቱ ጸብጻባት ምምሕዳራት ክፍላት ሃገር ነቲ ተላዒሉ ዘሎ ህዝባዊ ናዕቢ ብሓይሊ ንምቑፃዩን ጸጥታ ንምስፋንን ሰራዊት ኣብ ጎደናታት ኣዋፊረን ከም ዝርከባ ተሓቢሩ እቲ ህዝባዊ ተቋማታት ምስ ዘሎ ለበዳ ኮሮና ቫይረስ ተደሚሩ ኣብ ልዕሊ መንግስቲ ኣሜሪካ ዝለዓለ ጸጥታዊ ወጥሪ ፈጢሩ ከም ዝርከብ ይግለጽ ብዘይካዚ ብ31 ግንቦት ኣብ ከተማ ለንደን ብሪጣንያ ነቲ ኣብ ከተማታት ኣሜሪካ ዝካየድ ዘሎ ህዝባዊ ጻውዒት ዝድግፍ ብኣሽሓት ዝቁፀሩ ዝተሳተፍዎ ሰላማዊ ሰልፍታት ኣብ ኣፍ ደገ ኤምባሲ ኣሜሪካ ኣብ ብሪጣንያን ካልእ ዓበይቲ ጎደናታት ከተማ ለንደንን ተኻይዱ ትማሊ 31 ግንቦት ኣብ ከተማ መቃዲሾ ብዝተኻየደ መጥቃዕቲ ቦምብ ብውሕዱ 10 ሰላማውያን ሰባት ተቐቲሎም በቲ ኣብ ጽርግያ ነታጊ ብምጽዋድ ዝተፈጸመ መጥቃዕቲ 12 ካልኦት ከም ዝቆሰሉ ዝሓበሩ ሰብ መዚ ሶማል ቁጽሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ኣብቲ ሃገር ተመሳሳሊ ተደጋጋሚ መጥቃዕትታት ከካይድ ብጸንሐ ሽብራዊ ጉጅለ ኣልሸባብ ዝተሃንደሰ ምዃኑ እዮም ሰብ መዚ ጸጥታ ሶማል ዝሕብሩ እቲ ዕጡቕ ጉጅለ ቀንዲ ጸጥታዊ ስጋት ሶማል ኮይኑ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ካብ 10 ክሳብ 12 ሰነ ኣብ ሃገሩ ክካየድ ተወጢኑ ንዝነበረ ዋዕላ ኣባል ሃገራት ጉጅለ 7 ናብ ዝመጽእ ወርሒ መስከረም ክሰጋገር ወሲኑ ፕሬዚደንት ትራምፕ ቀንዲ ምኽንያት ስጉምቲ ብንጹር እኳ እንተዘይሓበረ ኣባላት ብቁጠባ ዝበልጸጋ ሃገራት ዝሓቅፍ ውድብ ዘይኮና ሩስያ ህንዲ ኣውስትራልያን ደቡብ ኮርያን ኣብቲ ዋዕላ ክሳተፋ ዕድመ ክገብረለን ከም ዝጠልብ ኣፍሊጡ ኣሎ በዚ ድማ ፕሬዚደንት ትራምፕ ነተን ኣብቲ ዋዕላ ክሳተፋ ሓሪወን ዘሎ ሃገራት ኣባልነት ንምሃብ ዘእንፍት ሓበሬታ እኳ እንተዘይሃበ ነቲ ውድብ ዳግም ናይ ምኽላሱ መደብ ክህልዎ ከም ዝኽእል ግን ተንተንቲ ይእምቱ ኣባላት ሃገራት ጉጅለ ንህሉ ፖለቲካውን ማሕበረ ቁጠባውን ኩነተ ዓለም ዝውክላ ከም ዘይኮናዩ ፕሬዚደንት ትራምፕ ገሊጹ ንኣሜሪካ ብሪጣንያ ፈረንሳ ጃፓን ጀርመን ኢጣልያን ካናዳን ዝሓቅፍ ጉጅለ 7 ዘካይዶ ዋዕላ ንዓለማዊ ማሕበረ ቁጠባዊ መጻኢ ኣብ ምንዳፍ ልዑል ተራ ዝፃወት ምዃኑ ይግለጽ እንተኾነ ብዘይካ ንረብሓታት ኣባል ሃገራት ንኻልእ ዘይውክል ብምዃኑ ግን ካብ ሓያሎ ሃገራት ተቃውሞ ክገጥሞ ምጽንሑ ይሕበር ዝኸበርኩም ተኸታተልቲ ንሕጂ ተዳልዩ ዝነበረ ዜና ውሽጢ ንወፃእ ናብ ዝተዛዚሙሎ ብሩኽ መዓልቲ